میں کجھ ودے پڑھݨا چاہناں، کجھ ودے میں پڑھݨا چاہناں، زندگی دا کوئی پتہ نہیں، متاں کہیں دی حسرت رہ ونڄے۔ 17 ودے پیو دے، بھیݨ مل ڳئی۔ اکبر کربلا دا واحد شہید، جیندے ٹرݨ تے بیبیاں پتھراں دا ماتم کیتا۔ انوں ماتم شروع تھئے، اکبر آہدے عقاب گھن ونڄ، متاں کوئی مرݨ توں پہلے مر ونڄے۔ اڄاں اکبر دا گھوڑا خیام توں ٻاہر نہیں ڳیا، فضہ دا ویݨ ہے، ہک دفعہ رک ونڄ۔ اکبر آہدے، اماں اوکھی اجازت ملی۔ فضہ آہدی ہے، تیݙا بابا ہی میکوں ماں سݙیندے۔ میں لہݨ دا ناں آہدی، لہݨ نہ لہݨ تیݙی مرضی دی ڳالھ۔ اکبر توں رکاب تے جھک، میں قنات دا لڑ ہٹیندی آں۔ او کیڑھا شیعہ ہے جیڑھا ماتم نہ کرے؟ اکبر جھکئے، فضہ قنات دا لڑ ہٹائے۔ اکبر ݙٹھے سجاد سوٹیاں دی ٹیک تے ٹردا۔ ٻانہیں ودھا کے آہدے ݙاڑھی چمائی ونڄے ہا۔ او میں بازاریں ونڄݨے۔ جیندا سینہ ݙکھدا ہے اکبر دا ماتم نہ کرے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ کݙاں نہ روویں۔ بھرا کوں ݙٹھا اس، جتنا اوکھا ٻیٹھے، اکبر جلدی نال لتھے۔ بھراواں ڳل اچ ٻانہیں پاتی، فضہ چھڑیندی رہی، ٻانہیں نہیں چھٹی۔ حسین امامت دے زور نال ݙوہاں بھراواں کوں علیحدہ کیتے۔ اکبر آہدے، میں تیݙی منی، سجاد زمانے دا امام ہے، توں ڄاݨدا ہیں جیڑھے پاسے ویندا پیاں میں ولݨا کوئی نہیں۔ میݙا زندگی دا چھیکڑی سوال ہے، توں میݙی من۔ ہک ٻہوں پراݨا بند پیش کرݨا چاہناں۔ سجاد آہدے، کیڑھی مناں؟ اکبر آہدے، تیں سینہ چما، تیں ݙاڑھی چمی، میݙی منیں نیں مٹی تے سم پو۔ سجاد مٹی تے ستا ہے، اکبر آہدے، سڄا پیر اتاں کر۔ سجاد پیر اتاں کیتا ہے، اکبر تلیاں تے منہ رکھ کے آہدے، صدق تھیواں انہاں تلیاں توں جنہاں کرݨے نہ پندھ ہزارے، سر تے ہتھ انہاں تلیاں من دیاں پلیاں وچ، او آ لڳسن ظلم دے خارے تیں توں پیدل سفر۔ بی بی میکوں ہمت ݙے، ہمت ݙے۔ اکبر دا واسطہ ݙے کے منگنی، ہمت ݙے۔ میں حوصلے نال اپݨے جذبات تے قابو رکھ کے انہاں کوں اکبر سݨاواں۔ اتنی دیر پڑھدے نہیں ہوئی، 23 منٹ، 23 منٹاں دے وچ جوان دا مصائب، سہاوݨا تاں جوانہ ہئی۔ میں محسوس کیتا ایں گرمی دی شدت اچ بھاویں 23 منٹ پڑھے تھک ڳئے۔ تساں اتنی جلدی تھک ڳئے ہو، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، ساری مجلس جواناں دی، اے ویݨ تہاݙے حصے دا۔ ݙسݨا چاہنداں، جݙاں اکبر ٹرے حسین دی کیڑھی حالت، ایویں تڑپدا ودا ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑپدی۔ عباس تڑپدا ݙٹھا ہے، قدماں تے متھا مار کے آہدا ہے، کیوں ٹردے پتر دی ہائے او کنڈ ݙیہدیں، سݙ مار کے پتا رولا گھن میݙے فضل کوں بھیڄ۔ حوصلہ، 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 بڑا حوصلہ۔ میں جیڑھے ویلے منبر تے اٹھاں، بابا جی، جیڑھے ویلے اٹھاں، میں اوں ویلے پاݨی پیتے۔ مجبوری توں پیوݨا پوندا ہے، کوئی ذاکر دل دا نہیں پیندا۔ ہر مجلس تے پیتم، ہݨ وی سامݨے ہے۔ چاواں ہک ہتھ ہی ودھݨے۔ میکوں اے وی پتہ ہے، تساں حسین دے اکبر دے صدقے معاف ہی کریسو چا۔ 25 منٹ پڑھݨ توں بعد میݙے لب خشک ہو ڳئے۔ میں ہݨ کیویں پیواں؟ ہک حملہ کر کے پچھاں ول آئے، بابا تس کھا ڳئی۔ آہدے بابا، میکوں نظر ہی کجھ نہیں آندا۔ سید آہدے ول ونڄ، نانا کوثر پلیس۔ بھئی جی تھوڑا جیہا میݙا ساتھ ݙیوائے۔ ہݨ جوانو، جذبات تے قابو رکھائے۔ ہݨ میں اکبر دی شہادت پڑھݨا چاہنا۔ سوہݨا ودا لڑدا ہا، ہک حرامی آہدے اکبر، تیکوں جنگ یاد ہے، تیݙی پھپھی دے خیمہ کوں بھا لڳ ڳئی۔ اکبر مڑ کے ݙٹھا ہے، کھڑ کے برچھی ماری۔ پہلا جوان جیں گھوڑے دے ڳل ٻاہیں پاتیاں۔ اکبر آہدے بابا، میں لنگھا پیاں۔ حسین دی کیڑھی حالت، ٹٻا تے ہتھ مار کے آہدے، کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نال ہݨا۔ ساہ مک ونڄن، میکوں پرواہ کوئی نہیں۔ اگر ذکر اچ موت لکھی، میری سئیݨ میکوں ایں ویݨ تے موت چا ݙے، میں جݙاں پڑھساں کݙاں منت نہ کریساں۔ اے میݙا آخری ویݨ ہے، ایندے بعد میں پڑھݨا کوئی نہیں۔ 8 محرم ہے، شیعہ سنی سید ہو کے ہتھ پیا بنھنا۔ میݙے نال وعدہ کر، زندگی دے وچ کہیں ٻڈھڑے نال مذاق نہ کر۔ جݙاں اکبر لتھا ہے، حسین آہدے میݙا ٻچڑا۔ اے مذاقاں ناظرین تے لتھا ہے، پیو بھڄ۔ سید آہدے جواب ݙے۔ ماتم علی اکبر، ماتم۔